لکھ ہزار نظارے ایتھے، ہر اک دل نوں بھاوے۔ فیر وی مینوں رہ رہ لوکو ماں دا چیتا آوے۔ او جتھے ماں نہ بابل ہووے، نہ ہوون یارانے، چنگے ہو کے وی نہیں چنگے لگدے لوگ بیگانے۔ اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش، اللہ تعالیٰ حفظ و ایمان چ ہوسو۔ دوستو، فیر میں تساں نی خدمت وچ حاضر ہاں ایک نئے ویڈیو کنی تے، ایک نیا علاقہ کنی تے۔ اج میں موجود ہاں پونا، پونا نی تحصیل ہے سماہنی اور ضلع ہے بھمبر۔ بیسیکلی اج تساں فوٹیج چیک کراساں، او پونے نی ہوسی ہے اور اس نے ارد گرد جتنے علاقے ہیں اس نی ہوسی ہے۔ تو یقیناً تساں پسند کرسو، جلو تساں فوٹیج چیک کرو ہے پونے نی۔ یو کے دے وچ وسدے او لوکو، وسدے او لوکو، وسدے او لوکو۔ یو کے دے وچ وسدے او لوکو، منگو سارے دعاواں۔ وطناں والے رہن سلامت، رہن سلامت ماواں۔ اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو۔ لکھ ہزار نظارے ایتھے، ہر اک دل نوں بھاوے۔ فیر وی مینوں رہ رہ لوکو ماں دا چیتا آوے۔ او جتھے ماں نہ بابل ہووے، نہ ہوون یارانے، چنگے ہو کے وی نہیں چنگے لگدے لوگ بیگانے۔ اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو۔ یو کے دے ہر شہر دے اندر اپنا رنگ جماندے، کشمیری تے پاکستانی ہسدے نظری آندے۔ بریڈ فورڈ، برمنگھم، لندن وچ نے سنگی سارے، انہاں شہراں دے وچ وسدے پاکستانی پیارے۔ او کوٹلی تے ڈڈیال والے وی یو کے دے وچ وسدے، گلہار شریف تے ٹانگری والے سچ رب دا رستہ دسدے۔ عاشق پاک نبی دے ایتھے بیٹھے رونق لائی، اک اک مسجد سوہنی اے نا چاواں نال بنائی۔ اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو۔ او خوشیاں دی کوئی کوک سناوے، کوئی دل دا درد وکھاوے۔ کسے نوں آون یاد پیارے، کوئی ٹر وطناں نوں جاوے، کوئی ٹر وطناں نوں جاوے۔ جدوں سورج ڈبن جاندا اے، گھر یاد مینوں فیر آندا اے۔ نال ماں دی یاد ستاندی اے، تے باپو چیتے آندا اے، باپو چیتے آندا اے۔ ہاں، میں سلطان مسافر ایتھے، او کوچ اتھوں کر جانا۔ لے کے پیار تساں نا سجنو، میں ٹر وطناں نوں جانا۔ تے کتنا پرانا بازار ہے؟ یہ بازار تے کافی پرانا ہے۔ صحیح۔ تے تقریباً 40 سال تے ہو گئے نے اس کی یہ ہن۔ ٹھیک۔ تے بہت عرصے اتنا کسی ہے یا کوئی سی ہوئی ہے، نہ، کوئی ترقی ہوئی ہے؟ 40 سال چ اتنا ہویا، پہلے تھوڑا جہا سی، بالکل۔ صحیح ہے، جا چوک اپر بنتا ہے پونے نا، اسی کتنا عرصہ ہوئی گیا؟ یہ چوک جڑا ہے، یہ تے تقریباً 70 سال ہو گئے نے اس چوک ہی بنے۔ ٹھیک ہے، کیا ہسٹری ہے اس نی چوک نی؟ اے دعا اس، کیا ہسٹری ہے اس پونے بازار نی؟ اس پونے بازار کی برجی آخنے سن پہلے۔ جی۔ تے ہن اے پونا بازار ہے۔ پونا ناں اس نا کس طرح پیا اور برجی بازار سی کیاں آخنے سن؟ اتھا کوئی برجی سی، اس نی وجہ تو۔ برجی تو ویسے اساں بجو آخنے ہونے آں، نہیں، برجی۔ برجی، برجی یعنی ایک بتی۔ جی؟ بتی سی ایک۔ بتی سی ہے۔ ہاں۔ صحیح۔ جو نہیں سی۔ بتی کیسی نی سی او؟ او ایویں اٹاں نی بنی سی تے اسی آخنے سن برجی۔ او اجے وی آیا، ختم ہوئی گئی ہے۔ او ختم ہوئی گئی ہے۔ اسے بازار ہی ہونی سی۔ چوک ہے۔ صحیح۔ ہن اسی پونا بازار آخنے۔ پونا اس نا ناں کسا پیا؟ پونا اے اساں تو پہلے نہیں ہے۔ چٹے رنگ دے وے کھیس ہوندے، چھڈ پردیساں نوں چنگے اپنے وے دیس ہوندے۔ چھڈ پردیساں نوں چنگے اپنے وے دیس ہوندے۔ او رب سائیں لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ او رب سچے لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ اسی شوق توں سجنا وچھڑے نہیں، کجھ ساڈیاں وی مجبوریاں نے۔ اسی ہاں پردیسی لوک وے، اسی ہاں پردیسی لوک وے، اساں کرنیاں نت مزدوریاں نے۔ او رب سائیں لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ او۔ او کونا ٹٹیا وے ونگ نالوں، اک پردیس ربا، دوجا وچھڑیاں سنگ نالوں۔ اک پردیس ربا، دوجا وچھڑیاں سنگ نالوں۔ اساں دور وطن توں ہو گئے آں، او کر یاد وطن کو رو پئے آں۔ تقدیر لکھیندی عرشاں تے، ساڈے لیکھ چ لکھیاں دوریاں نے۔ اساں کرنیاں نت مزدوریاں نے۔ او رب سائیں لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ او۔ کوئی ساوی وے سرمایہ، اساں پردیسیاں، کیڑے ساڈے وے گھر مایا۔ اساں پردیسیاں، کیڑے ساڈے وے گھر مایا۔ او ساڈی یار جوانی رل گئی آ، او ساکوں اپنی ہوش وی بھل گئی آ۔ ساڈے سجناں اتھروں رکدے نہیں، جدوں چیتے آندیاں چوریاں نے۔ اساں کرنیاں نت مزدوریاں نے۔ او رب سائیں لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ او۔ او کوئی سبزی وے تل گئی اے، سونے نالوں جند مہنگی پردیس اس فوٹیج چیک کیتی ہے پونے، یقیناً پسند کیتی ہوسی۔ اساں اتھے بھرا موجود ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ، اپنی سبھاں سوں پہلے اپنا ناں دسو، ناں کیا تساں؟ ماڑا ناں نثار علی۔ اتھے مقامی ہو؟ ہاں جی۔ تساں اج تکیا اتھے ڈرون پھرنا پونے اندر۔ جی۔ تے تساں اے باؤ کہڑے کہڑے علاقے پھریا ڈرون اج سارا؟ اے ڈرون تساں نا پونا کالونی چ پھریا ہے، اس تو بعد موہڑہ کور کیتا ہے، موٹھا نے گڑا کور کیتا ہے، اس تو بعد اگے گیا عاشق شاہ نے دربار آ گیا ہے۔ صحیح۔ تے رڑی مہرا گیا۔ ٹھیک۔ اے کتنا بڑا علاقہ ہے پونے نا? پونے کافی بڑا علاقہ ہے۔ ٹھیک۔ اے پونا گانے کافی پرانا بازار ہے۔ ہاں جی۔ تے تساں بچپن وچ اتھے بازار اچ نے کوئی چیزاں گھننے ہو سارے؟ بچپن وچ ظاہر ہے جو 20 سال عمر ہوئی ہے۔ اچھا۔ ہاں جی۔ تے اس تو پہلے نا پورا۔ اتھے ہی پڑھے ہو، پونے نے اندر ہی پڑھے ہو؟ ہاں جی، بوائز کالج ہی پڑھے۔ آنے تک بارڈر شارڈر ایریا بھی ہے کوئی پونے نا؟ بارڈر ایریا کول ہی ہے۔ کتنا دور ہے اتھوں؟ اتھوں 8 کلومیٹر دور ہے۔ ٹھیک۔ تے مہربانی تساں، شکریہ جیڑا تساں اتھاں نی معلومات دتی ہے۔ تے تساں کی اساں اجازت، اس دعا کہ تساں نی خدمت اس طرح نئی نئی ویڈیو کے حاضر ہونے رہساں۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔